ہائے فرینڈ، السلام علیکم۔ میں ہاں تہاݙا دوست عرفان بزدار تے تساں ݙیہدے ٻیٹھے وے احمد پوئٹری یوٹیوب چینل۔ تے کیویں بیان کراں میں الفاظ؟ تہاکوں میں ݙسا ݙیواں، میں فی الحال جیڑھا نا شہزاد بھائی دے کٹھے، شہزاد بھائی دے حوالے نال میں ویڈیو بݨانا پیاں۔ تو کیا آکھاں ہݨ میں؟ اساں تے ڈیرہ غازی خان والے معاف کر ݙتا ہئی، اساں تے ڈیرہ غازی خان والے معاف کر ݙتا ہئی، پر افسوس اوندے اپݨے علاقے والے کوں طعنے مرن۔ غلطی انسان کنے تھی ویندے، پہلے وی میں آکھے، میں ہݨ وی آہدا پیاں، آہدا رہساں، انسان کنے غلطی تھی ویندے۔ تساں غلطی کائنی وے کریندے میرے بھرا، اساں کائنی سے کریندے، یا اساں غلطیاں کائنی کیتے، یا تساں غلطیاں کائنی کیتے۔ غلطی انسان کنے تھی ویندے، لیکن ہک بندے دا غلطی جیلے ہائی لائٹ تھی ویندے، پچھے لوگ کیچڑ اچھالݨ پئے ویندن۔ چلو جو تھیوݨا تھی ڳیا، اساں ڈیرہ غازی خان والے معاف کر ݙتے، لیکن تہاݙا کیا تعلق ہے؟ تساں او جیلے گھروں ٻاہر نکلدے تساں ڳالھیاں کرݨ لڳ ویندے وے، اوندے خاندان دے کیچڑ اچھلیندے وے۔ یار مہربانی کرو، اساں ریکویسٹ کریندے پئے، اساں تہاکوں ریکویسٹ کریندے پئے، مہربانی کرو، کوشش کیتا کرو کہیں دے خاندان دے مطابق کہیں دے تساں کیچڑ نہ اچھالیا کرو۔ جو تھیوݨا او تھی ڳئے۔ لالا، یا میں غلط آہدا ٻیٹھاں؟ غلطیاں اساں وی کریندے ہیں، ہر کوئی کریندے، تساں وی کریندے وے، تے شہزاد بھائی کنے وی غلطی تھی ڳئے۔ کوشش کیتا کرو، بس ہݨ ڳالھ کوں ختم کر ݙیو، بالکل ایویں کر ݙیو، صرف اے ڳالھ ہا کائنا۔ اونکوں اپݨے غلطی دا احساس تھی ڳئے۔ او معافی ہک نہیں، چار دفعہ منگیسی۔ یقین کر، جیڑھے کل اتنا افسوس تھئے، اتنا افسوس تھئے تہاݙے سوچ کنے وی زیادہ۔ ہݨ میں کیا، میرے کنے الفاظ کائنی جو میں بیان کراں۔ یقین کر بھراوا، میں ہݨ کیا آکھ سڳداں تہاکوں؟ میں ہکا ریکویسٹ کرنا، مہربانی کرو، شہزاد بھائی کوں علاقہ مقیم جیڑھے وی اوندے علاقے اچ ہوندن یا کوٹ ادو تحصیل اچ یا ضلع اچ ہن، اپݨا چوک منڈے اچ، مہربانی کرو شہزاد بھائی دے کٹھے اے کیچڑ نہ اچھالو شہزاد بھائی دی عزت اچ۔ ہر کہیں کنے غلطیاں تھیندن، غلطیاں انسان کنے تھیندے رہ ویندن۔ اساں کریندے سے، تساں کریندے وے، لوگ کریندن، لیکن کہیں دی غلطی ہائی لائٹ جیلے تھی ویندی ہے نا، لوگ پچھوں پئے ویندن۔ ادا میں ہکا ریکویسٹ کرݨ آیا، باقی میں کہ مہربانی کرو۔ باقی بچہ ایہو کجھ ودا ہئی، تساں ہک ہساوݨ والے شخص کوں رلا ݙتے، ہک جیڑھا لوگاں کوں کھلیندا ہئی، جیڑھے لوگاں دے ایویں چہرے تے مسکراہٹ گھن آندا ہئی، اڄ اوہو بندے دے چہرے دی مسکراہٹ گم تھی ڳئی ہے۔ اڄ اوہو بندے دے چہرے دی مسکراہٹ گم تھی ڳئی ہے۔ تساں اوہی سوچو، کئیں گم کیتے؟ چلو، او غلطی تے کر گھدے۔ تساں معاف، اساں تے معاف کر رہے تے تساں تے معاف کرو۔ تساں چھوڑو، اوندا پیچھا چھوڑ ݙیو۔ مہربانی کرو یار، میں ریکویسٹ کرنا وداں۔ فی الحال تہاݙے کنے گھندے اجازت۔ اللہ حافظ۔